شیرازی اختتامی مجلس نال خطاب فرمیسن۔ مومنین دی خدمت گزارش ہے، آخری پرسہ ݙے کے ویسو۔ بر محمد و آل محمد صلوات۔ بسم اللہ، خیر ہووے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ إياك نعبد وإياك نستعين۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ أفوض أمري إلى الله، إن الله بصير بالعباد۔ اللهم صل على محمد وآل محمد، صلوات۔ قبولیت عبادت واسطے صلوات۔ بخشش گناہاں واسطے، سلامتی ایمان واسطے، اپݨیاں اولاداں دی سلامتی واسطے اور دین آل محمد تے ثابت قدمی واسطے صلوات۔ بیٹے، گونج زیادہ ہے، اس دی گھٹ کرو۔ آواز گونج رہی ہے، اینوں کنٹرول کر میرا پتر، حیاتی ہووی۔ بسم اللہ، تساں جیو، تساں جیو۔ بانیان مجلس دے گھر خیر و برکت واسطے، انہاں دے مرحومین دی مغفرت واسطے، بالخصوص امیر حسین دے والدین اور باقی جملہ مرحومین دی مغفرت واسطے صلوات۔ ہادی برحق، حجت خدا، جانشین مصطفیٰ، وارث کربلا، فرزند زہرا حضرت ولی عصر علیہ السلام دے ظہور دی تعجیل واسطے صلوات۔ ماشاء اللہ، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله الذي هو أقرب إلي من حبل الوريد۔ اللهم نور قلوبنا بولاية آل محمد۔ الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين۔ الذي قيل في شأنه: وما أرسلناك إلا رحمة للعالمين. وآلہ الطیبین الطاہرین المعصومین المنتجبین المنتخبین المظلومین۔ الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. دعا ہے مالک بے نیاز سب دی حاضری قبول فرمائے۔ جو دعائیں لے کے آئے ہو کریم اللہ مستجاب فرمائے۔ ہر گھر خیر و برکت دا نزول فرمائے۔ اولاداں سلامتی عطا فرمائے۔ بانیان دی مرحومین دی مغفرت فرمائے۔ امیر حسین دے والدین اور دیگر مرحومین دی بلندی درجات عطا فرمائے۔ خالق بے نیاز جو مریض ہن شفایابی عطا فرمائے، اور جو بے اولاد ہن صاحب اولاد فرمائے۔ مالک امام عادل علیہ السلام دے ظہور اچ تعجیل فرمائے، قبولیت دعا واسطے صلوات۔ خالق کائنات، مالک دو جہان، وحدہ لا شریک اللہ، جیندے سوا کوئی لائق عبادت نہیں۔ او کریم بھی ہے اور رحیم بھی ہے۔ او انسان نوں آزمیندا ہے، کہیں ویلے رزق دی کمی کر کے، کہیں ویلے رزق دا اضافہ کر کے۔ امیر ہووݨا جرم نہیں، شرط اے ہے جو مال حلال کمایا ہووے۔ غریب ہووݨا عیب نہیں، شرط اے ہے جو اللہ دی عطا تے راضی رہ ونڄے۔ اسے واسطے معصوم فرمیندن، صبر کرݨ آلا، قناعت کرݨ آلا غریب اللہ نوں پسند ہے، سخاوت کرݨ آلا امیر اللہ نوں پسند ہے۔ پھر انسان نوں اللہ ہر موقع تے ہدایت دے رستے وکھائے۔ کہیں ویلے معصومین علیہ الصلوۃ والسلام دے کہیں فرمان دے ذریعے، کہیں ویلے نبی دی حدیث دے ذریعے، کہیں ویلے قرآن دی آیت دے ذریعے۔ اور اللہ 14 دی محبت نوں اگر واجب قرار ݙتا ہے، اس دی بنیادی وجہ اے ہے جو اللہ چاہندا ہے 14 دی اطاعت کیتی جائے۔ جیڑھا 14 دا آکھا منیندا ہے، اللہ دے نزدیک متقی ہے۔ جیڑھا انہاں دے حکم دی مخالفت کریندا ہے، او تقوے توں خالی ہے۔ پھر مالک نے کچھ ایام ایسے بݨائے، انہاں ݙینہاں دے وچ انسان اپݨے گناہ دی معافی منگ لے۔ کچھ راتاں ایسیاں بݨائیاں جیڑھیاں بخشش تے مغفرت دیاں راتاں ہن، جیویں شب جمعہ ہے، شب برات ہے، شب قدر ہے، اے راتاں بخشش دیاں راتاں ہن۔ کجھ ݙینہہ ایسے بݨائے جیڑھے بخشش دے ݙینہہ ہن، عیدین دا ݙینہہ ہے، عرفہ دا ݙینہہ ہے۔ توجہ ہے میرے پاس؟ 10 ذی الحج قربانی دا ݙینہہ ہے۔ اے قربانی صرف گوشت کھاوݨ دا ناں نہیں، بلکہ اللہ دی بارگاہ اچ اپݨی بخشش طلب کرݨ دا ناں ہے۔ فرمیندا ٻیٹھے، قربانی ݙیو۔ ہر حاجی تے واجب قرار ݙتس، حج قبول ہوسی تاں جو قربانی ݙیسیں تاں۔ لیکن جیڑھا حج کرݨ نہیں ڳیا، اس نوں بھی آہدا پیا ہے، واجب نہیں، لیکن قربانی ضرور ݙے۔ واجب نہیں، ضرور ݙے، کوشش کر۔ پھر ایندے وچ ریاکاری نہ آوے۔ قربانی دا ترجمہ ݙتس، توجہ فرما۔ میں ݙٹھا ہے جو قربانی دا حیوان خریدݨ واسطے کوئی ٻکرے دے کن چھکیندا پئے، کوئی سنگ ہلیندا پئے۔ توجہ ہے؟ کوئی ٹور کے ݙیہدا پئے، کیا آئی وے، کیوں بے زبان دے کن چھکیندے، سنڳ ہلیندے۔ کہیں ویلے اس پاسے ٹور کے گھن ویندا ہے، کہیں ویلے اس پاسے ٹور کے گھن آندا ہے، جواب ݙیندا ہے۔ اللہ فرمائے، جیڑھا حیوان قربانی تے کرو، او عیب دار نہ ہووے، بے عیب ہووے۔ جیڑھا جانور قربانی تے کرو، او عیب دار نہ ہووے، او بے عیب ہووے۔ ول آکھاں، جیڑھا جانور اللہ دے ناں تے قربان کرو، او عیب دار نہ ہووے، بے۔ ول فرمیندا پیا سورہ حج اچ، قربانی ݙیوݨ والا، نہ تیرا گوشت میرے تائیں پہنچدا ہے، نہ اس قربانی دا خون میرے تائیں پہنچدا ہے۔ ڳل رلاوݨی ہے۔ اللہ سائیں، گوشت بھی نہیں پہنچدا، خون بھی نہیں پہنچدا، آہدا بھی کھڑے، بے عیب ݙیو، ایندے وچ عیب کوئی نہ ہووے۔ گوشت ہی اساں کھاوݨے، تاں وت لنگڑے تاں کے ہویا؟ سنڳ ترٹا ہویا، اوہا ذائقہ سنڳاں آلے دا ہے، اوہا ذائقہ سنڳ ترٹے دا ہے۔ توجہ ہے؟ اے شرط کیوں لائی ہے جو بے عیب ہووے؟ اللہ فرمیندا پئے، او مومنا، تیکوں سمجھیندا پیاں، جیلے اللہ عیب دار حیوان قبول نہیں کریندا، وت عیب دار مسلمان کیویں قبول کریندے؟ یا علی۔ جیڑھے لے اللہ عیب دار حیوان قبول نہیں پیا کریندا، وت عیب دار مسلمان کیویں اللہ قبول کرے؟ میݙا اللہ، کیا جیڑھا اکھاں توں کاݨا ہووے جہنم ویسی؟ توجہ ہے؟ ہݨے آکھے نا اکھاں ٹھیک ہوون جانور دیاں۔ میرا اللہ، موٹر سائیکل بھڄائیندے نے اس علاقے دے، کہیں دا کن پکی تے رگڑی کے ادھا ترٹ ونڄے۔ توجہ ہے؟ ایویں نہیں وے بھڄائیندے؟ ہک واری پچھاں ویکھ لیا کرو، اولاد انتظار کریندی پئی ہے۔ زندگی دا آخری موٹر سائیکل سمجھ کے چلیندے۔ کیا جیندا کن رگڑی ڳیا، میرا اللہ، او تاں عیب دار ہو ڳیا، کیا او بھی جہنمی ہے؟ پریشان ہو ڳئے ہو؟ اللہ سائیاں، اے جلدی دا دور ہے، اگر کہیں دی لت ترٹ ونڄے تاں پیراں توں لنگڑا ہو ونڄے، کیا لولا لنگڑا بھی جہنمی بݨسی؟ اللہ آہدے وے نہیں، لولا ہووے، لنگڑا ہووے، اندھا ہووے، گنگا ہووے، ظاہری عیب نہیں، جانور ظاہری طور تے بے عیب ہووے، مسلمان باطنی طور تے بے عیب ہووے۔ ہاں۔ قربانی ݙیوݨ آلا اندرونی طور تے بے عیب ہووے۔ قربانی ݙیوݨ آلا پہلے شیشے دے سامݨے ݙیکھے جو میں کیا ہاں، اللہ دی بارگاہ اچ قربانی واسطے تاں بے عیب جانور ڳولیندا وداں۔ سود آلا کم میں کریناں، میں کوئی اللہ دی بارگاہ اچ حاضر ہووݨ دے قابل ہاں؟ اکھاں میریاں اچ حیا کوئی نہیں، کیا میں اللہ سائیں دی بارگاہ اچ پیش تھی سڳداں؟ زبان میری لغویات، فحشات اور بکواسات کریندی رہندی ہے۔ زبان دے ذریعے مومن دی غیبت ہی کریناں، توہین ہی کریناں، کیا اے زبان اللہ نال الواوݨ دے لائق ہے؟ تساں حوصلے آلو جیڑھے تائیں ٻیٹھے ہو، اوہی میں غریب واسطے ٻیٹھے ہو، میں تہاݙا شکریہ ادا کریندا ٻیٹھاں۔ اللہ سائیں آہدا پئے قربانی اچ بے عیب جانور دا اس واسطے شرط لائی ہے جو قربانی ݙیوݨ آلا بے عیب جانور ذبح کر کے اپݨے اندرونی عیب چا مکاوے، 14 نال محبت چا کرے، ملک الموت روح بعد اچ قبض کریسی، جنت دی خوشخبری پہلے ݙیسی۔ یا علی، یا علی۔ پھر قربانی دے وچ اطاعت رکھی اس۔ میں ہک جملہ ݙینداں جو اے قربانی جیڑھی ہے نا 10 ذی الحج دی، اے جانور دے پچھاں ہک تاں اللہ تن بے عیب ویکھݨا چاہندے، ݙوجھا قربانی ݙیوݨ آلے دی جیڑھی گفتگو ہے، اصل سبق اوندے وچ ہے۔ ابراہیم کھڑے آہدن، میݙا ٻچڑا، میں خواب وچ ݙٹھے، اللہ دے ناں تے تیکوں کوہیندا پیاں۔ اے کوئی چھوٹی جئی ڳالھ نہیں۔ اللہ سائیں دے حکم دی تعمیل اچ تیکوں پتر نوں آہدا کھڑے، کوہیندا پیاں۔ پتر اے نہیں آکھے، بابا، اے خواب تاں خیال ہوندے۔ پتر ڄاݨدا ہئی بابا نبی ہے، فرمایا، بابا، جیویں او آہدے ایویں کر چھوڑ، میں راضی ہاں۔ اساں جو ٻیٹھے ہاں، اگر ساکوں آرڈر آ ونڄے جو پتر کوہݨے نا، او بابا ݙراکلا خواب ݙٹھے۔ ویسے ساݙے خواب ہوندے ݙراکلے۔ اے نبی اور امام دے خواب وچ اللہ دا حکم ہوندا ہے۔ متاں مجلس سݨ کے کہیں دے خواب وچ ایہو جیہا منظر آوے تے صبح چھریاں چائی کھڑا ہووے، آ ٻچڑا میں تاں تیکوں مریناں۔ نہ نہ، ایسے حرام ہے۔ خیال کرائے، خواب تے ہوندن ایویں آوارہ، کسے ویلے آندن تے کسے ویلے لڳے ویندن۔ نبی اور امام دا خواب حق ہوندا ہے۔ او ٻچڑیا، او یو ایس بی نہیں ہوندی جیڑھی، او ایویں آلی ہوندی ہے، اوکوں ݙیویں، او تیکوں بھر ݙیسی۔ توں جو اوکھا تھیندا پئے، توں غور نال سݨ میں کیا پڑھدا پئے شیرازی۔ اللہم صل علی محمد۔ او ٻچڑا، ایکوں بھر ݙیویں موبائل فون دے وچ، اے رزلٹ ہی چنڳا آسی۔ ہݨ بند چا کر، بلوچکی چا آکھݨا پوسی۔ یا رسول اللہ، حیدری زندہ باد، مردہ باد۔ قربانی۔ صلوات، اللہم صل علی۔ اسماعیل علیہ السلام دا قربانی قبول کرݨا، ابراہیم علیہ السلام دا قربانی تے تیار ہو ونڄݨا، اے سبق پڑھیندا پئے۔ اللہ اگر پتراں دی قربانی منگے تاں ݙیوݨی پوندی ہے۔ نبی اور امام انکار نہیں کریندے، ساݙی کے اوقات ہے؟ پھر اس زمانے چ جیڑھا لیلا، میں ہک جملہ مولوی صاحب توں سݨیا، تہانوں سݨوا نہ ݙیواں اسے قربانی دا۔ او آہدن لیلے نالوں زیادہ اگر ٻکری ذبح کیتی ونڄے نا، او قربانی ڈھیر قبول ہے۔ توجہ کرے، ٻکری ڳولݨی ہے ڄݨ۔ اے ٻکرے دی بجائے ٻکری اگر قربان کر چھوڑی ونڄے تاں اوندے ذریعے بندہ متقی بݨ ویندے، نیکی ہو ویندے، آکڑی ختم ہو ویندی ہے، زبان ہی اوندی ٹھیک ٻولݨ لڳ پوندی ہے، فحش گوئی نہیں کریندا، مندے نہیں کڈھیندا، غیبت نہیں کریندا۔ شرط اے ہے جو ہک ٻکری ذبح چا کرے۔ ہو ونڄو پریشان، تھوڑی دیر میں تن کرنا ہے۔ ٻکری کٹھیاں کیویں بندے دا سارا معاملہ ٹھیک ہوندا ہے۔ ویرو، او ٻکری نہ کہیں زمیندار توں ملدی ہے، نہ کہیں منڈی چوں ملدی ہے، او ٻکری بندے دے اندر موجود ہے۔ جیڑھی ہر ویلے آہدی ہے، میں نہ ہوواں تاں اے تھی ونڄے ہا، میں نہ ہوندا تاں کیا بݨے ہا، میں نہ ہوندا تاں ملخانیاں دا کون کریندا، میں نہ ہوندا تیکوں کما کے کون ݙیندا، میں نہ ہوندا تے اے امام بارگاہ دا نظام کون چلیندا، میں نہ ہوندا تے تہاکوں نمازاں کون پڑھیندا، میں نہ ہوندا تے تہاکوں مجلس کون سݨویندا۔ اے میں، اس نوں سرائیکی اچ انا آہدے وے۔ جی، انا، جیڑھی اندر دی آکڑ ہے۔ میں، انا، آکڑ پھاکڑ، اس نوں تکبر آہدن شریعت اچ۔ اللہ سائیں آہدے ہر گناہ معاف کر چھوڑیساں، متکبر دا تکبر معاف نہ کریساں۔ حیدری۔ عاجزی اللہ کوں پسند ہے، مٹ ونڄݨا اللہ نوں پسند ہے۔ او جیوو، جیویں بخت لڳے نا، اپݨے اندر میں پیدا نہ کر، اپݨے اندر عاجزی پیدا کر۔ امتحان آ ونڄی تاں لوگاں دے دروازے نہ کھڑکا، اوندا دروازہ کھڑکا جیڑھا بند ہی کݙاہیں نہیں ہویا۔ تیݙا بھرم ترٹ ڳیا، توں کہیں کم دا نہیں۔ اے جیڑھے پردے اللہ رکھے ہوئے نا، اے پردے اللہ، بھئی امیر مشہور کرݨا بھی اللہ دا کم ہے۔ دل چاہے سفید پوش تے گھر کوئی شے نہ ہووے، اے عزت ہے۔ چہرے شکلاں اللہ دی ذات، تیرے عیب، ساݙے گناہ پردے پائے ہوئے، لکائے ہوئے۔ چاچا، ایہو گناہ اگر اتھاں لکھی ویندے، اولاد والدین دا چہرہ ویکھݨا گوارا نہ کرے ہا۔ ہر بندہ ہک ٻئے توں لکدا ودا ہووے ہا۔ اے ستار العیوب دا کرم نہیں جو گناہ لکیندا پئے، نیکیاں پھیلیندا پئے۔ جی۔ اس واسطے معصوم فرمیندے ہن، توجہ نال ذرا جملہ ݙینا، اپݨا گناہ لوگاں دے سامݨے بیان نہ کیتا کر۔ ہو جوانا، او سݨیا ہے، میں کھلے کھلے جملے ݙیندا ہونداں۔ اے فیس بک دے ذریعے، میڈیا دے ذریعے غیر محرماں نال تعلق بݨا کے دوستاں چ ٻہہ کے پھوت مارنا، خیال کریں محشر آلے ݙینہہ جیلے حساب ہووݨے، تیرے گناہ دے اے گواہ بݨ ویسن۔ وت اس گناہ دی توبہ ہی مشکوک تھی ویسی آ جو توں گواہ بݨیندا پئیں اپݨے۔ کسے دے سامݨے اپݨا گناہ نہ ݙسایا کر، اوکوں ݙسا جیڑھا معاف کریندے۔ او آہدے ادھی رات ویلے اٹھ مصلیٰ وچھا، اپݨے گناہ ڳݨویندا لڳا آ، میں مٹیندا لڳا آساں۔ اے کیا وجہ ہے جو اے ڈھیر سارے گناہ ہن، وچ ہک وݙا گناہ ڳݨیا ڳیا ہے، اتھوں لے کے اتھوں تائیں استرا چلاوݨا۔ سوچے وے کہ نہیں؟ چاچا میں توں ݙیکھ، ڳلیندا پیا بھئی کیڑھا داڑھی منا ٻیٹھا ہے، میں اوندے توں ݙیکھاں، ہاں، تیکوں آہدا پئے۔ تنقیدی نگاہ نال نہ ݙٹھے کرو۔ ہر بندے، ہو سڳدا ہے جیڑھا بندہ اے فعل کردا ہووے، اس نوں پتہ ہی نہ ہووے جو فقہ جعفریہ چ ݙاڑھی مناوݨا حرام ہے۔ حسن ظن کیوں نہیں رکھیندا توں؟ ہو سڳدا ہے اس نوں پتہ ہی نہ ہووے جو ایݙا وݙا گناہ ہے۔ ہو سڳدا ہے ہݨ مجلس سݨ کے او ݙاڑھی رکھݨ تے آمادہ ہو ونڄے۔ اے جیلے گھوریاں وٹ وٹ کے ݙیہدے ہو، غریب شرمندہ ہوندا ہے، میݙا اللہ کیوں آیا مجلس اچ؟ حرام ہی وے۔ کسے مومن نوں شرمندہ کرنا جائز نہیں۔ اس واسطے اس نوں گناہ کبیرہ آکھا ویندا ہے، جتھوں گزردا ہے اپݨے گناہ دے گواہ بݨیندا پئے۔ اپݨے گناہ دے گواہ پئے بݨدے۔ اس واسطے ویرو، میرے بچیو، میرے پترو، داڑھی مناوݨا حرام ہی وے۔ تھوڑے نکی نکی رکھ گھنو۔ مناوݨی جائز نہیں، حرام ہے۔ میں ڳل کریندا پیام سوشل میڈیا دی۔ او میرا ویر، او میرا دوست، او میرا بھائی، او میرا بچہ، نوجوان، خیال کر، میڈیا جھل جھل استعمال کر، اس پاسے نہ ونڄ جیڑھا پاسا حرام ہے۔ اشارہ کرݨا پوندا ہے، اشارہ کرݨا۔ سمجھ تاں ڳئے ہوسو، جیڑھا نہیں سمجھیا مینوں فون کر لیسی، میں انہوں چنڳی طرح سمجھیساں۔ پھر اڳلا کم ہے، اسے قربانی دے درس اچ ہک درس اے ہے، والدین دا احترام۔ پیو اگر ذبح تے تل ونڄے، اسماعیل سمجھیندا پئے، پیو دی حکم عدولی نہ کر، اطاعت کر۔ اس توں اڳلا سبق ہے نبی دے حکم دی اطاعت کرݨا۔ ابراہیم والد بھی ہن تے نال ٻولیا ہے، نبی بھی۔ اتھاں اسماعیل علیہ السلام سمجھیندا پئے، نبی اگر آکھے اپݨے آپ نوں قتل کر چھوڑ تاں اوندی اطاعت واجب ہے۔ نبی اور امام دی اطاعت، توڑے جان منگ لین۔ اے امام صادق علیہ السلام دے زمانے چ نہیں ہویا؟ ٻلدا پیا تندور ہئی، ہک جوان آئے تے بڑے پھوت پھات نال آئے، اساں تہاݙے حمایتی ہیں تے تہاݙے شیعہ ہیں، تساں حکم تاں کرو، ساݙیاں تلواریں حاضر ہن تے اے حاضر ہے تے او حاضر ہے۔ امام فرمایا، تیݙی جوانی توں صدقہ تھیواں، توجہ فرماؤ، تیݙی جوانی نوں ݙیہدا کھڑاں، تیݙے دعوے ݙیہدا کھڑاں، توں کہیں عام بندے نال مخاطب نہیں، توں امام نال مخاطب ہیں۔ امام او وی ڄاݨدے جیڑھا توں سوچیندا ٻیٹھیں۔ فرمایا، او تندور ٻلدا پئی، چھال مار۔ سمجھ آئی؟ ساریاں نوں پتہ وت اس کے کیتا ہئی جی، کوئی نہ ماری۔ وت امام دے حکم دی اطاعت ہے یا نافرمانی ہے؟ تساں کے سمجھیندے ہو، امام دے حکم دی نافرمانی چنڳی ڳالھ ہے یا؟ سارے ݙسو۔ وت میرا بھائی، او تندور آلے جوان دی بری ڳالھ یاد ہے؟ اپݨے آپ نوں ݙیکھ، ہک ݙینہہ اچ کتنیاں امام دیاں نافرمانیاں کریندیں۔ اس آکھیا، سئیں آ تندور ہے، ٻلدا پئے، بھا لڳی ہوئی ہے، چھال مریساں، سڑ ویساں۔ اچھا، لحظے بعد ہارون مکی کھرا مومن امام دی زیارت تے آندا پیا ہے، سئیں سݙ مارے، ہارون مکی! جی مولا۔ اس تندور اچ چھال مار۔ لبیک آکھ کے تندور اچ چھال چا ماری۔ وت تندور اوکوں جلایا نہیں، جو اپݨی مرضی نال تندور اچ نہیں ڳیا، حجت خدا دی مرضی نال ڳئے۔ اسے واسطے دنیا دے ٻلدے ہوئے تندور اچ اگر اپݨی مرضی نال چھال مریسیں، اے سڑ ویسیں، برباد تھی ویسیں۔ اگر اس دنیا اچ امام دی مرضی نال راہسیں، اتھاں ہی کامیاب، اتھاں ہی کامیاب۔ اتھاں بھائیں ٻلدیاں نہیں پئیاں؟ کہیں پاسے بغض دی بھا پئی ٻلدی، کہیں پاسے حسد دی بھا ٻلدی پئی ہے، کہیں پاسے دشمنی دے تندور ٻلدے پئن۔ توجہ، کہیں پاسوں خیانت دے تندور ٻلدے پئن، کہیں پاسے نفرت دی بھا ٻلدی پئی ہے۔ اس ماحول اچ اگر امام دے حکم دے مطابق راہسیں، جتنا کوئی تیݙے واسطے بھائیں ٻلیندا راہسی، او آپ سڑسی، توں نجات پا ویسیں۔ آؤ نا، محرم دا استقبال نیک تھی کے کروں۔ توبہ دے ݙینہہ چلدے پئن، بابرکت ݙینہہ ہن ذی الحج دے۔ آؤ اللہ سائیں نال ہک وعدہ کرینے ہیں جو محرم دا چن کھڑن توں پہلے جیڑھے عیب پئے ویندن، او عیب توں توبہ کرینا۔ انہاں عیباں دی معافی منگدا۔ میݙا اللہ، انہاں اکھیں ٻہوں گناہ کیتے۔ تیکوں میݙیاں رووݨ آلیاں اکھاں دے اندر عزاداری دے ہنجواں دا واسطہ۔ میرے اکھیں دے کیتے ہوئے گناہ معاف فرما۔ میݙا اللہ، میں ڈھیر سارے لغویات سݨدا ریہاں۔ تیکوں حسین دے ذکر دے الفاظ دا واسطہ جیڑھے میرے کناں تے آندے پئے، میرے کناں دے سݨے ہوئے گناہ معاف فرما۔ میرا اللہ، مجلس اچ ٻیٹھا درود ہی پڑھدا پیاں، نام علی چیندا پیاں، صلوات دی شکل اچ 14 دا ناں پیا چیندا، پاک حبیب دا ذکر ہی کریندا پیاں۔ میݙا اللہ، انہاں پاکیں دا واسطہ ای، میݙے زبان نال کیتے ہوئے گناہ معاف فرما۔ معافی مل ونڄی تاں ولا نہ کریں۔ حسین تیکوں جنت نیوݨا چاہندے۔ کیا آکھے؟ حسین مولا تیکوں جنت نیوݨا چاہندے۔ رستے تے نہ کھڑ، حسین دے پچھے ٹر پو۔ اے مجلس دا دروازہ ہے حسین تائیں پہنچݨ دا۔ جی میں کیا عرض کیتے؟ اے دروازہ ہے حسین تائیں پہنچݨ دا۔ جیڑھا حسین تائیں پہنچ ویندے، وت او حر بݨ ویندے۔ زندگی تھوڑی ہے، پتہ نہیں توبہ دا موقع ملدے، نہیں ملدا۔ او اپݨا حساب آپ کروں، اس توں پہلے ساݙا حساب خدا کرے۔ اوندے کولوں معافی منگدے ہیں جیڑھا معاف کرݨ کیتے سکدا پئے۔ وت اس مجلس دی برکات وچوں ہک برکت اے ہے جو اس مجلس وچ اگر حسین دی پاک اماں دا واسطہ ݙے کے اللہ کولوں منگا ونڄے، خدا خالی نہیں ولیندا۔ ݙکھی ماء حسین دی۔ اللہ اکبر، زخمی ماء حسین دی۔ اللہ اکبر۔ جنگلاں چ رلدی ودی ہے اولاد دی خاطر۔ کربلا دے جنگل اچ کہیں ویلے شام دے قبرستان اچ، کہیں ویلے کوفے تے شام دیاں رستیاں دے وچ، جتھاں ٻال جھݨدا ہئی، سنبھال گھندی ہئی۔ میں بسم اللہ کراں، تہاݙیاں زندگیاں ہوون۔ اللہ تہاݙا لحظہ لحظہ عبادت قبول فرمائے۔ میں ہک ٻئی ڳالھ ݙسائی ونڄاں، ذہن نشین کر گھنائے۔ ضروری نہیں جو بندہ اچا ٹکرا مار کے تے وݙیاں کوکاں مار کے رووے تاں مجلس قبول ہے۔ جیڑھا بندہ رووݨ آلا چہرہ بݨا لوے، ہائے چا کرے، اوندی عبادت ہی قبول ہے۔ جیڑھا آ ویندے اتھاں، اوندا آوݨا ہی قبول ہے۔ ہݨ تینوں ݙسیناں، حسین دی پاک اماں کوفے تے شام دیاں رستیاں چ یتیم سنبھلیندی ودی ہے۔ عزت دارو، جیلے بھراواں دے رلے ٹری آئی نا مدینے چوں، علی دی دھی، اس ویلے محمل، پردے، عباس دے پہرے دار راہ تے ونڄ کھڑدے ہن، لوگو، رستہ تبدیل کرو، علی دیاں دھیاں سفر تے آئی ہن۔ وت لحظے بعد پچھدا ہئی بتول دا ٻچڑا، ہے اماں دی ڄائی، تھک تاں نہیں پئی؟ جتھے تھک پووے ہا، قیام کر گھندے ہن۔ اے سفر توڑے سوکھا ہا، لیکن روایت ایویں آہدی ہے، سئیݨیں تھک پئیاں ہن۔ وت او سفر جیڑھا کربلا توں شروع کیتے اس نا۔ بسم اللہ کراں۔ او آخری مکاݨ ݙے لئی اڄ دی۔ اکھیں وس چ پوسن، اللہ کریم ہے، گناہ معاف کر ݙیسی۔ جیلے باجھ بھراواں دے ٹریے نا 11 محرم، اس ویلے قافلے دا دستور نرالا ہا۔ چادراں لتھیاں ہوئیاں، وال کھلے ہوئے، یتیماں دے ویݨ پئے آندن، مستوراں دے ادھ اچ ٻیٹھی ہے علی دی دھی۔ کیا آکھیں؟ کیڑھیاں مستوراں؟ صحابہ حسین دیاں مستوراں۔ اے ذہن اچ ڳالھ رکھائے۔ حسین دے صحابی تاں مولا دے رلے کھس ڳئے ہن نا۔ جیڑھیاں انہاں دیاں مستورات ہن، انہاں علی دیاں دھیاں نال ٻہوں وفا کیتی۔ جتھاں سید زادیاں ٻیٹھیاں ہوون ہا نا، انہاں دے چودھاروں آ کے ٻہہ ویندیاں ہن۔ ایویں ہتھاں دی چھاں بݨا کے۔ ٻہہ ویندیاں ہن جو ݙیکھݨ آلا ساکوں ݙیکھے، زینب دا پردہ بچ ونڄے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ݙیکھݨ آلا ساکوں ݙیکھ گھنے، ساݙی خیر ہے، او علی دی دھی ہے۔ ایویں مستوراں دے درمیان جو ٻیٹھی ہئی نا علی دی دھی، سچیندی پئی ہئی، سفر اوکھا ہے، میں زینب ہاں۔ کلی نہ، میݙے نال بھیݨاں تے بھرڄائیاں ہن۔ اس توں ودھ اے میرے نال بھرا دے قاتل ہن تے سارا پور پردہ دار ہے۔ ہائے، ہائے، ہائے۔ 4 سال دی ٻچی وی پردہ دار ہئی۔ حسین دی آقا دی 4 سال دی معصومہ بی بی بھی پردہ دار۔ ساریاں بیبیاں، جناب فضہ بھی پردہ دار ہئی۔ اتھے بے پردہ کوئی مستور نہ ہئی، ادھ اچ ٻیٹھی ہئی۔ کے او پوندا، اے چادراں ولا ݙیندے۔ سچیندی جو پئی ہئی، انہاں ہک گڈھڑی آ سٹی ہے۔ جلدی نال کھولی اس، متاں چادراں ولا ݙتیاں ہونے۔ جیلے ڳنڈھ کھولی ہے، چادراں نہیں، وچوں رسیاں برآمد۔ اللہ اکبر، اللہ اکبر۔ رسیاں چا کے پچھدی ہے، ہے سجاد ٻچڑا، انہاں رسیاں نوں کے کرنا ہے؟ سید آہدے، اماں، انہاں نوں ہتھاں چ پاوݨا ہے۔ آہدی ہے، میں ݙو ݙیکھ، میں علی دی دھی ہاں۔ اس ویلے وت تڑپ کے آہدی، اچھا اے ݙسا، اے پاوݨیاں کیویں؟ اللہ اکبر، کیݙے سکون نال سݨدے پئے ہو۔ میرا ہاں ٹھردا پیا، دعا نکلدی پئی ہے تہاݙے واسطے۔ اللہ تیری اے ہائے، اے ہنج قبول فرماوے۔ اے پاوݨیاں کیویں؟ او عزت آلیو، میں آہداں زمین پھٹ ونڄے ہا، آسمان ڈھے پووے ہا۔ جیلے سید سجاد سمجھایا، اماں اے رسی ایویں پا تے اے رسی۔ جیڑھلے سمجھ ٻیٹھی ہے، ہر مستور دو ݙیہدی ہے، کن بھنواواں، کوئی بھیݨ لڳدی ہے، کوئی بھرڄائی لڳدی ہے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ او میں بسم اللہ۔ عزت آلے، سچیندی جو پئی ہئی، ݙو نکے نکے ہتھ اڳاں ودھین۔ ہولے ہولے آواز آئی، اماں، مینوں بھنوا، پہلے میں حاضر ہاں۔ مرحبا، کیا بات ہے تہاݙی یار۔ جھولیاں بڑھا بہو۔ آخری لمحات دی مجلس ہے، دعا قبول ہوسی انشاءاللہ۔ سکینہ دے ویݨ آئن، اماں، میں جو حاضر ہاں۔ عزت آلے، ہر مستور رسیاں پاتیاں۔ حمید آہدے، او سواریاں آئیاں ہن جنہاں تے کھچاوے کوئی نہ ہن۔ ہائے، ہائے، اللہ اکبر۔ مرحبا، اجرکم علی اللہ۔ میں اطمینان نال پڑھدا، زندگی دراز ہووی شالا۔ اٹھ آئن، اٹھاں تے پلاݨ، کچاوے، محمل کوئی نہ ہے۔ اتھائیں استاد العلماء آہدن، جیکوں اے روایت سمجھ نہ آوے، اٹھ پکڑ کے اپݨی حویلی چ گھن ونڄے، اپݨے ہتھاں نال اپݨی دھی نوں سوار کراوے، لہٰذا حویلی اچ ٹرے، ول پچھے، میݙی دھی کیویں ودی نبھدی ہئی؟ ایہو کجھ اکھیسی، بابا ݙاڈھی تھک پئی آں۔ فرمیندے آئن، علی دیاں دھیاں کوئی چند میل سفر نہیں کیتا، 1400 میل دا سفر ہئی، بن پلاݨے اٹھ آئے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اٹھ آئن جنہاں تے کچاوے کوئی نہ، پلاݨ۔ حمید آہدے، میں ݙٹھا ہے، وݙی حوصلے آلی بی بی ہئی۔ بسم اللہ بیٹے، کھڑا دے، کھڑا دے، زندگی ہووی۔ آہدے حوصلے آلی بی بی I, ہر مستور نوں آپ اٹھ تے سوار کرائس۔ ہائے۔ بسم اللہ کراں۔ او میں بسم اللہ کراں۔ جیلے ساریاں بیبیاں سوار ہو ڳئین، کلھی بچ ڳئی ہے۔ سڄے وی ݙٹھس، کھٻے وی ݙٹھس، ہولے ہولے آہدی ہے، کن ڳئیو؟ اڄ ہک نہیں جیڑھا مینوں اٹھ تے چڑھاوے۔ ایہا جو آہدی پئی ہئی، پچھوں کڑیاں دے چھݨکار آئن، سجاد دے ویݨ آئن، اماں، ٻچڑا جو حاضر ای۔ اللہ اکبر، ݙو جملے ہور۔ سجاد مولا سوار کرائے، اوکھا، سوکھا نہیں۔ کیویں اوکھا؟ حمید آہدے جیڑھا سوار کراوݨ آلا ہئی، اوندے ہتھ ٻدھے ہوئے ہن۔ جیڑھی سوار پئی تھیندی ہئی، اوندے ہتھ وی آزاد کوئی نہ ہن۔ آہدے سجاد مولا زمین تے زانو لائے، مونڈھا اڳاں جھکائے، ہولے ہولے آہدا ہئی، اماں، اتھائیں پیر رکھ کے چڑھ ونڄ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اجرکم علی اللہ۔ تیری محبت ہی طویل پیا پڑھدا، ورنہ مکا چھوڑاں۔ عزت آلے، جیلے ساریاں مستوراں سوار ہوئیاں، علی دی دھی ݙٹھا ہے، ہک اٹھ اپݨی قطار تروڑی ہے۔ ہاں۔ ݙوجھے اٹھاں دے قریب ویندا ہئی، گردن نال گردن رلیندا، اپݨی زبان اچ کوئی ڳل کریندا ہئی، بے زبان اچا روندیاں ہن۔ بی بی پچھدی ہے، سجاد، بے زبان کیوں روندے؟ سید آہدے، اماں، اے اٹھ باقیاں سمجھیندا ویندا ہے، لاہیاں تے چاڑھیاں دا خیال کرائے، تہاݙی کنڈ تے او ٻیٹھی ہے جیڑھی ادھ رات نانے دی قبر۔ مرحبا، مرحبا۔ اجرکم علی اللہ۔ آخری جملہ۔ میں بسم اللہ کراں۔ منظر بݨا۔ زمانے دا دستور ہے، جدید دور ہے، آرام دہ سواریاں ہیں۔ لیکن فطرت ایویں، جیݙی آرام دہ سواری ہووے، سفر دے وچ ماں ٻچے کوں پکڑ ٻہندی۔ ایویں ݙسائے میکوں، کاراں، بساں، جہازاں دا سفر، سفر جو ہووے، ماں ٻچے نوں پکڑ ٻہندی۔ کوئی ایݙی اڄڑ ڳئی ہئی علی دی اولاد، ماواں دے ہتھ گردن پچھاں، ٻچیاں دے نکے نکے ہتھ ماواں دے ڳل اچ۔ او میں بسم اللہ، او میں بسم اللہ کراں۔ اٹھاں نوں تازیانے مریندیاں ہن، اٹھ بھڄدیاں ہن، نکے ٻالاں دے ویݨ آندیاں ہن، اماں، میݙے ہتھ چھٹدے ویندن، کوئی وس لڳدئی تاں لا۔ ماں آہدی ہئی، اللہ دے حوالے، ماں مجبور ہے۔ اللہ اکبر۔ جیڑھے اہل سنت بھرا آئے ٻیٹھے ہو، فطرت دا تقاضا ہے رحم کرݨا۔ جس ویلے ٻال اٹھ توں جھݨدا ہئی، انہاں دا حق تے بݨدا ہئی چا کے ماں نوں واپس ولا ݙیندے۔ عزت حسین دی قسم، ٻال جھݨدا ہئی، کہیں ٻال دے سینے تے اٹھ دا پیر، کہیں تے گھوڑے دا سنب، ماں ݙیہدی رہندی ہئی، ٻال پامال ہو ویندا ہئی۔ سيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ اللهم تقبل مني وتقبل منهم بحق سيدة النساء العالمين۔ افعل بنا ما أنت أهله ولا تفعل بنا ما نحن أهله۔ أفوض أمري إلى الله إن الله بصير بالعباد۔ مالک بے نیاز بانیان دا صف عزا قبول فرما۔ امیر حسین دے والدین دی مغفرت فرما۔ انہاں دے بیماران شفا یابی عطا فرما۔ میرا اللہ، جیڑھے ٻچے غیر ملک ہن، انہاں سلامتی عطا فرما، انہاں صحت عطا فرما، انہاں برکت عطا فرما۔ عقیل عباس دی مالک مغفرت فرمائے، اور جیڑھیاں دعائیں مومن مرد و مستورات لئی ٻیٹھن، سب دیاں قبول فرمائے۔ مالک بے نیاز بیماراں دی شفایابی عطا فرمائے۔ جو ٻچے بیمار ہن مالک، جو بزرگ بیمار ہن، جو مستورات بیمار ہن، سب نوں شفایابی عطا فرما۔ امام ولی عصر علیہ السلام دا ظہور فرما۔